معرفي زخونكا قويتا نزهز بزي صور زخونو باردن زخونو كبدتات اغزيابير كل عالبي يسوس كريستوس سم يصلي اللهو بقيتا بيسوس سم كل عالي يصلي اللهو بشم يسوس كريستوس اغزيابير نزهز بزخ تعرف يصلي اللهو معراف كخونلو يصلي اللهو معراف كخونلو يصلي اللهو صور حزبخا اغزيابير كنكرارو يصلي اللهو نتصادق تنقلكل كبل ايتحدقون يخمو زيابير املاخنا عرفتي سلاز قبر كما أكلنا نبارخ كالنا كبر نهبة كالنا نمسجنا كالنا بقللتان بتقعيت الناس قوي تاسكي هاليلويا كفلو هاليلويا يسوس قوي تاي خميك أنيكم أبتغى خازن له شب كميك أني خايلكم سلام بلو حندق أني خا أيدول كالين تاي ترخيبو تايدا غيرنا إنا زيدول كالله يبلو كتر تليفونين تزيبل كاخذك يسوس قويتاي لما عنتي إذا كاف لكم حساب بزعبا great commission ويدما عبيد الأخوي يسوس قويتاي إنه وانجيل سلاز تفترنا وانجيل كا حيلا أملاخي وانجيل تايو حيلا أملاخيو نايكزيابير حيلي أبي يزقلت أنت دايلكمني أو وانجيل يزقلت إكزيابير يمسكن كبرنا قوي تايخون يوحنس ماتيوس معرف عسران شمونتن كاب عسر شمونتن كساب عسرا زلو رينا مجمرة جزء ناب champion generation prophetic ministry زمت أسب نتحليو كنا لاليو سلام كل اللي ناس كمجمرة ناب زي بيت كريستيان زمت أسب تقرينيا زي تسمعون تقين كوا لمجمرة جزء بزي بيت كريستيان يتجني سو كله سلام مالته نفلق علن مال لبل ما تواك نفلق علن نود هالن ناكبر هالن سمت نقرأني عليه أليكس أوكي ويلكم أليكس كيف يبارك يوحنس ماتيوس معرف عسران شمونتن كاب عسر شمونتي كسب عسران يسوس قريبو خمزيلو تزاربهم أب السماين أم مدرن كل سلطان توهبنيو سلازي كيدو نخلو محزاب بسم آبن والدن منفس قدوسن النات أمكم زعززكم كله خحلونا مهاركم دك أما زامرتي قبروهم أنا خاء كسع مودة معلتي كسع مودة أتعلم كل معلتي مساخاتكم إيه أبزا بفلاي تقصع عسر شومن انتهي لا تجمر قويتا يسوس كريستوس أبل علي كله مالت أبل علي السماين مدرن زلو سلطان بمقواجيو زي جمرة أب السماين أم مدرن انتاي تواهيبني بلو مالو اسكا سلطان بلو سلازي زلقهم زلو ملكي زلو حيل زلو أبي أب سماين أم مدرن سلطان زلو يزلقهم زلو انتاي بلو مالو كيدو يبلوم يسوس زي سلطان زي تأزاز زي دما انتاي يزبرهلنا انت دعيلنا كبدت نايت ملأختي يزبرهلنا حكي كبدت ملوكتاوي كبدت كم زلوه يزرعنا قدمي إذا ملأخت زي دحرمة الساعة قويتا يسوس كريستوس كاموت دحرمة السوء زهوهم زلو سلطاني تقدميتي أبزي أنا رئاتا ناي كريستوس سلطاني أوتوريتيو قويتا يسوس كريستوس انتاي لوم أب سماين أم مدرن ملوك سلطان لني إذا سلطان إذا توحيبون اللو أوتوريتي زلو انت علي إخوكا you have to do it حكي انت زي نتي أوتوريتي تخبرون تتنقلون تحلوهم كينكا تززكا زلو بعال سلطان منو مخانو تترديكا نتي سلطان كتخبرون هاي قدني حكي
ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሓደ ግዜ እቲ ሓለቃ ሚእቲ ወዱ ምስ ሓመመ ናብ ገዝኡ ክኸይድ ደልዩ ንስኻ ናብ ቤተይ ክትመጽእ እንታይ ኣይኮንካን ኢልዎ ኣነ ብቑዕ ሰብ ኣይኮንኩን ስለዚ ሓደ ቃል ተዛረብ ወደይ ድማ እንታይ ኸውን ኢልዎ ክፍወስ እዩ ኣነ ኣብ ትሕተይ እንታይ ኣለውኒ ኢልዎ ግዙኣት ኣለውኒ ነቲ ሓደ ንዓይ ብሎ እሞ ይመጽእ ነቲ ሓደ ድማ ኪድ ይብሎ ይኸይድ ኢልዎ ስለዚ እንታይ ግበር ኢልዎ እስከ እንታይ ግበር ኢልዎ ሓደ ቃል እስከ በሉ ሓደ ቃል በሉ ሓደ ቃል በሉ say a word ኢልዎ ሓደ ቃል ተዛረብ ሎሚ ከዓ ነዞም ደቀ መዛሙርቱ እንታይ እዩ ዝብሎም ዘሎ ስልጣን ተዋሂቡኒ እዩ ነዛ ኣውቶሪቲ ከተኽብርዎ ክብደት ኣለዎ መለኮታዊ ሓይሊ ኣለዎ መለኮታዊ ስልጣን ኣለዎ ነዚ ሓይሊ እዚ ከተኽብርዎ ይግባእ እዩ ዝብሎም ዘሎ እታ ካልአይቲ ንሪኣ ፃዊዒት ድማ ደቀ መዛሙርቲ ምግባርያ ጥቕሲ 19 እንታይ ትብለና ስለዚ ኺዱ ንኹሎም ኣሕዛብ بسم أبن ولدن منفس قدسن أنا تمكم زعززكم كل خحلو أنا مهاركم دك مزامرتكم مخاد زبل ينانري هكذا ناي بيت كريستيان كندي تلأخو ناي بيت كريستيان كندعيو سنبت أيكونن يسمع عدله أنا نسخاتكم أنت لا إخنا يوزلنا تلأخو ميشن سنبت أبيت كريستيان كوفيلكا منفس قدوس تنكفكف دنسس سابيلو نجزانا الأخ كبلنا زي كونس كنكيدينا تتصويعنا زلنا آمين دو قويتا يسوس كريستوس سلست عمتين فرقان ندك مزامرتو خمهرم كله نابي يزدالو منيرون تدعيلنا ناب تلأخو ناب عيو ناب مخاد ناب مغطاء يزدالهم نيرو جن كدم خلقهم متى أخوينو قيتا يسوس ندك مزامرتو نابتي تعيو بسفيح حكي تعيو انتاي أزيو سفيحيو تسرح أزيو سفيح سلازغني كدم نابت سرح اجزابير نعين نعخاتكم فح مبالو كنو مهار يدلينا يسوس نسعبتو خمزي نخلو مهزاب دك مزامرتي أم مقبار بنتفت كوافروا يأززهم بنتفت أنا نسخاتكم نخل الشب دك أمزامرت قويتا يسوس كريستوس كنقبرهم بنتفت كنواسع كنكلالنا قلياتنا بجنزبنا قلياتنا بقلبتنا قلياتنا بفلتتنا نخلهم نتوم زيد حنو أبت المات زنبرو الشبات تو دك أمزامرت قويتا يسوس دك أمزامرتنا زي كونس دك أمزامرت قويتا كنقبر ينا تسوينا لذين دك أمزامرتو نخلو محزاب دك أمزامرتو قويتا خونو كوافرو بتأزازو يحلف انت يزبل تأزاز كيدو ازي إلكا ازو كوانا إلكا مقبار تقبارن زملكت كوينو آمنتي كاموچو بوتو أمن زبو أمن كوات اللو كت كي تخوينكا كابتن عاها مچو إكازلو سفرة تعومي تبلو بوتا خاب أخت وات أختك لعلك كابتو مچو زون انت زي وطينا كابتو مچو كبابي انت زي وطينا خنكيد اين خلنينا مبزحتنا وانجيل منقست املاح كي ننقر زحزنا مچو زون ناتنا يو سلازي كيدو يبلوم مخادس كبلو تخيد دلخا بلوه نتقاغ زلو تخيد دلخا ولا انت كميل كان لخا بلوه منفسه علم مخاد زدليو هيوتيو أب حدا نجر كوف مبال زي كونس كن كيد زتتصوعنا سباتينا آمين دو مخاد كيدو يلوم نابيت خيد كوميونيتي حجو بزح جزين نحن نازل منا يخ نقرأكم إيه نحن أنتي لمينا مسيلكم سنبت ناب شرشي نانمت سنبر دحر سنبت ناب دقين خيدنينا وانجيل جن تعيو جن أنتي أنت رأي لكمني تسرح أبدقة سلزخنة ناب دقة خن كيد يجزي أبهرز دلينا توم زدحنو سبات أبي إمزلو أبدقة إمزلو حكي سنبت متينا خفيلنا نحد حدنا موايقنا كوف كنبل زي كونس كنكير كنكل علونا تلأخلنا نابه الزاب كيدو إنا تبحيلنا زي دحانو أبت الماز زنبرو الشبات بزحاتيو سلازخت كيد عليك تتقويع كيها تكيد
ኣሜን ዶ እታ ካልአይቲ ከዓ ደቀ መዛሙርተይ ግበርዎም ትብል ስብከት ወንጌል ብዛዕባ ምልዋጥ ጥራይ ዘይኮነስ መሰረታዊ ዕቤት እውን የድልይ እዩ ወደ መዝሙር ምዃን ኣገዳሲ እዩ ኣብ ቤተ ክርስቲያን ሰባት ደቀ መዝሙር ስለ ዘይኮኑ ኣብቲ ዝጎደለ ናይ እግዚአብሔር ስራሕ ኣይዋፈሩን እዮም ወደ መዝሙር ክኸውን ኣለዎ ተመላላሲ ከነፍሪ ዘይኮና ኣብዚ ዘለናሲ አየይቲ ደቀ መዛሙርት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስለዚ ሐቀኛ ወደ መዝሙር ዲኻ ይቱ ትሕቶ አያይ ዲኻ ሰራሕተኛ ዲኻ ወደ መዝሙር ባህሪያቱ ብዙሕ ሐቀ ወደ መዝሙር ተመላላሲ ይኮነን ወደ መዝሙር አጸጽባህ መስቀሉ አልዒሉ ዝስዕብዩ ወደ መዝሙር ርእሱ ዝኸሓደዩ ወደ መዝሙር ርእሱ ንክርስቶስ ዝሃበዩ ካብ ናቱ ቀዳምነታት ሲ ናይ ጎይታ ቀዳምነታት እዩ ዘቀድም ስለዚ ወደ መዝሙር ግበርዎም ማለት ሰዓብተይ ግበርዎም ይዝብለና ዘሎ ኣብ ቤተ ክርስቲያን ሰዓብታ አምላኽ ኢና ከነፍሪ ተጸውዒና ሰዓብቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኢና ሃሩር ገይሩሎ ወላ ሃሩር ገይሩለይ ስለዚ ደቀ መዛሙርቱይ ብትምህርቲ ዝዓበዩ ናብ ምልአት ሕብረት ወደ አምላኽ ዝበጽሑ ከነፍሪ እግዚአብሔር ዝደለና ታሳልሰይቲ ድማ እዚኦም ቶም ክራይቴሪያ ናይ ወደ መዝሙርያት ሓደ ዝኸይድ ክኸውን ኣለዎ ኮፍ ዝብል ይብሉ ክኸውን ይብሉን ይኸይድ ናብ ሓደ ከተማ ይኸይድ ናብ ሓደ ኮሚኒቲ ይኸይድ ወንጌል ይሰብኽ ኣብኡ ዝደሓኑ ሰባት ነቶም ዝደሓኑ ኣኪቡ ድማ ነቶም ዝደሓኑ ደቀ መዛሙርቲ ይገብሮም ይምህሮም ትምህርቲ ምድሓን ይመሃሩ ይጥመቁ ዲሳይፕልሺፕ ሰዓብቲ ጎይታ ይገብሮም ምስ መሃሮም ከዓ ይሰዶም ኣብዚ ዘለና ተኣኪብና እምበኣር ብሩኻተይ ክንወፅእ እዩ ኣሜን ዶ ክንምሃር እሞ ኤቭሪ ሳንዴይ ኣቴንዳንስ ክንወስድ ኣይመፀናን ኤቭሪ ሳንዴይ ግን በቲ ዝተምሃርናዮ ሓቂ ዓቢና በቲ ዝፈለጥናዮ ሓቂ ዓቢና ንኻልኦት ዲሳይፕልሺፕ ክንገብር ንዝዕዮ እዚ እዩ እግዚአብሔር ፀዊዕና ኣሜን ዶ ኣሜን ኣይበሃል እንድዩ ቤተ ክርስቲያን ሎሚ ኣብ ዘመን እዚ እንታይ ትገብር እንተዳ ኢልኩምኒ ቤተ ክርስቲያን ንኸተማ ወይ ድማ ናብ ደገ ወንጌል ከይነገረት ወንጌል ከይነገርና ንደገ ለኣኹልና ኢና ንብሎም ካብ ኢትዮጵያ ይለኣኹልና ካብ ኡጋንዳ ይለኣኹልና ካበይ ከዘይ ይለኣኹልና ድሓር ይመፁ ቤተ ክርስቲያን ንዝደሓኑ ትእከበሉ ስፍራ ጥራይ ዘይኮነስ ዘይደሓኑ ሰባት ኣምፅኣ ኣሰልጢና ምሂራ ደቀ መዛሙርቲ ጌራ ኣዕብያ መምህራን ጌራ ኣገልገልቲ ጌራ ንደገ ኣትልኽ ምክንያቱ ትስራሕ ኣበይ እዩ ኣብ ደገ እዩ የዳኑ እያመጣን እየሰበሰብን ሚሽኑ ከረሳን ተልእኽኡ እንተደኣ ረሲዕናዮ ዝዓበ ስሕተት እዩ ዕዮለካ በልዎ ነጥኻም ዘሎ ንበይንኻ ኣይትምፃእ ድሕረጂ ንስኻ ካልኦት ገፊፍካ ምፃእ በልዎ ቅድሚ ንደገ መውፃና ቅድሚ ወንጌል ምስ ምምስካርና ቅድሚ ዘይደሓኑ ሰባት እቲ ናይ ወንጌል ዕዳ ቅድሚ ምንጋርናሲ መጀመርታ ቤተ ክርስቲያን ገዛ ኽራይ ገለመለ ኢና እንደሊ ካባይ ጀሚርኩም ኣነ ዝተጋገኹ ክነግረኩም ከምኡ ይኮነን ዲሳይፕልስ ኢኻ ትገብር መጀመርታ ደገ ትኸይድ ኮሚኒቲ ትበፅሕ ዘይደሓኑ ሰባት ትረኽቦም ተምፆም ትምህሮም ትዕብዮም ትሰዶም ጎይታ ኢየሱስ ክርስቶስ እታ ቀዳመይቲ ተልእኽኡ ንስያ ነይራ ንደቀ መዛሙርቱ ኣብ ማርቆስ ምዕራፍ 1 ጥቅስ 35 ከይድና እንተርእይናዮ በዚ ደገ ኣገልግሎት ተኸፊትሉ ዕዮ ተኸፊትሉ ስራሕ ተኸፊትሉ ክነሱ ነዚ ዕዮ ገዲፍዎም ናብ ንግርግር ገዲፉ ብዙሕ ህዝቢ እናተኸተሎ ከሎ ብዙሕ ህዝቢ ናብኡ እንዳመፀ ከሎ
بز حزبون لبو كحزو أي كألن نقولها يسوع نعو قديفو نبي كيدو نبتصم واخيدو أو مسكدة تقليو دما نزك أمزامرتو توعيهم كتوعهم كله خمزيو مجمرتا مسؤو كخونون كلهم عسر تخلته جبروم يعتب لنا جن إحنا مجمرتا مسكويتين خنكم زلنا مجمرتا نسخة ود مسكويتا من الله وكاخ ترجع عليك دحروي يتمل أخ زل أخدم ما نسخة زي كون كاس نسيو مسؤو خونيو intimacy كهلوم حبرت كهلوم أبيتك زيابير كخونو سعبت كخونو دك أمزامرتو قويتا كخونو قويتا يسوع كريستوس نتوم هاريات تجيرهم توعيهم جن قدم متوعو أبي نيرو أبترارا ينيرو أبصلوت ينيرو لازم زيابير مسؤو خنكون مجمرتا يدلينا مسؤو مسكوننا خن مهار يدلينا مستمهارنا خن تمق يدلينا شعو دم خن الأخ يدلينا أبينا يستيجنا هيواتهم زلهم أبينا يستيج درجانا هيواتنا بتحنا زلنا سعبت قويتان سعبتنان يلو بأولس حكي سعبتنان سعبت قويتان كنجبريو أملاخ زلينا نقويتا زمسلو سبات كنفري دحرو الدما نعانا أخ مسلو خمتا أنا نكريستوس زمسلكو نسخاتكم كأن نعي مسلو يلو باولس على سبب كبيت كريستيان كوريه يلو انتخيدو سي ودا مزمور دي صعبت قويتا خنكوني إخزابير discipleship خنكوني إخزابير تقص عسرة دما دك أمزامرتو أملوات الدو ود مزمور أملوات دو أيبلنيو كأتسأل تمرتن تأزازنتن كريستوس نكريستوس مأزازن توافاينتن يتقلل العلامة فلتت راي زي كونس حق النت زنت أبارق زتغير هيوت مالو ود مزمور سي تلويتو تراي زي كونه كرئز اللوش نتي ناي زلالم أجندة أملاخ زنت أبارق هيوت كله الله نكريستوس يسوس زمسل هيوتن أقوامن أكايدان كله الله ملوات راي زي كونس هيوتنا دما كنت أبارق كخيل الله ونمن كنمسل كنخيل لنا كاب حدا درجانا هيوت ناب تخلقي درجانا هيوت كاب كبري ناب كبري كاب امنت ناب امنت زعبي ناي هيوت مسرح الله ود مزمور عمن تمالن حدا انت اخوين هيوتك دو كتب لك زلوت هيوتن زعبي هيوتن نكريستوس زنت أبارق هيوتن زلوي ود مزمور ود مزمور ناتو أجندة يبلون ود مزمور ناتو بلان يبلون ود مزمور ناتي السماوي رأي حراي لو يززني نبرن أبت تحتي أجندة أملاخ أبتنا إخزابير حساب هيوتو نابرو أكايدو كله أبوي مزقبو أبتنا يا ملاخي ود مزمور لازم قويتا ود مزمور كنفري يزدلنا ود مزمور دك أمزامرتي كنفري يزدلنا هيوتهم ذهبوا سبات كنفري واجا زخفلو سبات كنفري نكريستوس علامة زقبرو سبات كنفري حق النتنا يقويتا يسوس كريستوس زتغير هيوتن زلوم أمنتي خنفري أمين دبرو خاتي أمين لومي مستمسكن متنيرنا خاب جزا كم زي لون نتمسكن أنا ناي تشرش برنامج كله قصران تحيزه نو إيز بلومي لني مغنياتو قويتاسي أبتي بوتاس نتاي قبرن الله يلوني يتبين نسل زلوا هو يلوني قويتا أو يتبين نسل زلوا كم يجير أنا نتسب كابتي يتبين نسل قويتا نلعب بالي هيبه أخبيرس
أبي خيديلني أبتقص أنا خمي جري خيديلني زتبين نزل له أكالسي من مخانفلت إيه أنا تغكلني شعبنا يقولي تا إيه يزبل نزل له بخال أزراربا نقوليتا زشعبي نقوليتا يقلقلي نقوليتا إيه زنبر ندابل كوسي سب قصيرني له كابتنا يسب قصرا كابتنا أملاخ قصرا سنتنا يسب قصرا أخبيره نسب أيكودوني أنت دليل خوريلني دك أمزامرتي كم وش زن نهي وطم تايز قبريهم زوجيهم بزح كن قبره زلنا بزح ما أدتات قوة تسرع لنا خلو جن سعرتن دينا نتسعبو قويتا بأكل بقبري إنا نريهم آمين دو لذي سنبت نبيتا كريستيان ممتاز وبقو قوان تخوني ودا مزمور كتكون جن يدلي آمين دو تاي كتكون يدلي ودا مزمور تاي زخوني زتمهري ودا مزمور نمن يمثل انت دايلنا نممهريو ممهر تمهراي نمن يمثل نممهرو يمثل نكريستوس يمثل ولدو كنفري نكريستوس زنصبارق تولدي كنفري تخوري حدا سمتاي تقبرو كوريو تخيدو كمهرالو ديسايبل كتقبرو لك انت خوريو ديسايبل ايكوننالو معناتي كورا ناي ديسايبل سب زي كونه ملكت رابعتي زلالماوي هلاوي كريستوس كا ابز قال زين رئي ابتا تقص 10 انت ياتبل انه انا دما انا كسع مودة تعلم كل معلتي مسختكم أنا مو خمي جري وانجيل دق هيدا خزارة بخيل أنا أيكلني خمو زبلو سبع سميعهم تفضل أنا سميع الله وانجيل كمسكرسي أنا خمي جري نسو كمي جري هو نسخة زي كون كاس نسخة نتي ناي discipleship كاركتر انتليكا ويدو ما هيوت انتليكا تأزز ترحي كيدي لك الله خيد حراي تخيد كتكيد كل خاخاب تقعزوب تمنجدي زقرب نجر وانجيل كنمسكر كلنا نوانجيل تعزيزنا أنت أخيدنا أملاخ مسانايو كسع معسي أنت دايلكم إن خاخ سع مود أتعلم أنا مساختكم يلو وانجيل نايجوي تاقسع زخونة نحنا نتبع السلطان زخونة جوي تاتراين تعززو ناتين ناتكمون ترى حلاف النت أنت أيون تايلا نايجوي تا نقويتا نزبلنا قال أميننا تراين التعزز قويتا دما نقالو بعلو سلازي تقهالو خمز فتسم كأس سلازي قبرو نقالي كتقهالون كمز فتسم دما كقبروني يلو شبات ناب هيوت كمتو شبات ناب برهان كمتو شبات كابت المات ناب تزقرم برهان كأتون تنأخينهم ناتنا نايدك مزامرنا تسرح اللو مزازيو نزاز نوت ناب قويتا خمتو زقبروم زرتعوم منفس قدوس لزخنه ناي منفس قدوس رح نعنا يملكتنا ناتنا مئزازيو اب نخدو زبل كل معلت خامسانا زخون مني قويتا يسوسي امين دو سلازي باولوس انا بونجيل اي حفردي يلو املاخ مسو مهلاو باولوس يفلطيو وانجيل نزامن زبله حيل املاخ نمدحانيو وانجيل حيلي حيلها زحدة سلو من قدنا هيوت نقويتا نوانجيل كتخلخاي قد كيد كجمر كالخاي لومي منفس كأتوكم كاكب خوف فيلكم مزلكم بدديلكم نوانجيل كتسويو اتسلي لكم الله وانجيل ينا تسوينا كومينيتي نسرح يكون عند تسوينا نا ايرتراويان تشيرش نا ايثيوبياويان تشيرش نا تشايناويان تشيرش that's not the mission وانجيل نفترت الزبلة كله ناهزاب زبلة وانجيل نمن كغرمكم وانجيل من فترتي
ፍጥረት ዘበለ ዝሐቅ ዝኽሰማዕ ኣሎ ኢየሱስ ክርስቶስ ሕያው ከም ዝኾነ ካብ ሙታን ከም ዝተሰዐ ሕጂ ድማ ኣብ የማን ኣምላኽ ብክብሪ ተቐሚጡ ከም ዘሎ እንደገና ዳሕራይ ከም ዝመጽእ ነዚ ወንጌል እዚ ኢኻ ተጸዊዕካ ነዚ ወንጌል እዚ ኢኻ ተጸዊዕኪ እዚያ ዘለይ ከይትበለይ ولا نعاها غير وجدة نزمات غير بلك أنت رأي ليو إذا أنت رأي خم أي لهي بيو أنا نسخاتكم أنت وهيبنا يزلنا حدرانا يونجيل علونا حدرا لك بجاخا نهزاب كيد كا وانجيل نقر اللي تباهيلكا انتاي تباهيلكا اللخا حدرا توهيبكا اللخا حدرا دما انتاي قبرنيو اي باللعني بلعت حدرا خيتخونو بليس እግዚአብሔር ንፍጥረት ዘበለ ሁሉ ወንጌል ከነብር حدرا ይቦናል زخيد هيوت امين دو يسوس غويتاي كيشانيري ابزغشكو عدي حدا يفلطنن يني املاح سب رخيبه كتكيدي خايلوني امين الى الله خيدي اسكبلو وانجيل بارالايز ايكونن وانجيل اجر زيبلو يكونن وانجيل اجر لو يخيد دمايو وانجيل اب حدا بوتا تطو ايبلنيو يزرغايو وانجيل ناي እግዚአብሔር ኃይሊ መግለጽም እዩ ወንጌል ይኮን አይናኻትኩምን ካብ ሲኦል አውጪና ንሲኦል ዝዓብስ አብ ሲኦል ዝዓብስ ንሲኦል ጸጥ ዘብል ኃይሊ ናይ ወንጌል ቃል መስቀል نعنا من زبلة حيل أملاخ نمدحانيو قال وانجيل حيل أملاخ أباين أباخاتكم من الله إفسون كزارب كله معرف حده أتي الفي زلوا عبي حيلو أبانا نعمن زلونا داي قبرو أمبرو أباين أباخاتكم من نايك جابر حيلي نخالوت نمدحان زغون نخالوت نتسا زوت حيلي أباين أباخون الله وانجيلي حدراته هيمنا ገንዘብ አይነክብን ቤተ ክርስቲያን እኮ ገንዘብ እኮ አጽብቁ እንተኾነ ሐቂ ነቲ ፊልድ ነቲ ሚሽነርስ ዝላአኹ ሰባት መሰፍረና ገሊኡ ንሳውዝ አፍሪካ ክንልኡ ኸይና አታ አሜን ዝብል የለ ዲታ ገንዘብ ግን የድለና ሐቂ ገንዘብ ጽብቁ እዩ ንዕዮ ወንጌል እዩ ገሊኡ ናብ ዓዲ ዓረብ ይኸይድ ገሊኡ ናብ እስራኤል ይኸይድ ገሊኡ ናብ ፍልስጤም ይኸይድ ወንጌል ዘያትዎ ቦታ ክህሉ የለን አነ ንስኻትኩምን እዚ ኃይል ወንጌል ክሳዕ ዝሓዝና ቤተ ክርስቲያን እትሽገረሉ ዘላ ዘበን ዘበን እዚ እንታይ ዘበን እዚ ቤተ ክርስቲያን አከቢድ ወጥሪ አትያላ አብ ዘበን ሐዋርያ ጳውሎስ ዝነበረ ቤተ ክርስቲያናት ረይወን زين أبعال غريخ زلوا إيشيا ماينور زلوا كلن بيت كريستيانات رأيون حجي ناتن هلاوي أزوية تراتري حكي كنا ناتن نيرنا أب زفرار سنجراتي نركب بيت كريستيان أب دحري حد زتوس سنة نهيوت جعزو زي كترخ بلات خل جزيخ متسي خلي جن كينغدم انت دا قديمنا منجست أملاخ انت دا قديمنا تمنجستي زلالماويت منجستيا
ንዘላለም ትነብር መንግስትያ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንደቀ መዛሙርቱ 40 ለይትን መዓልትን ስለ መንግስት አምላኽ እንታይ ገበሮም መሃሮም ይዝብለና ሓንቲ መንግስትላ ደጊታት ሲኦል ዘይሕልዋ መንግስቲ ሓያል መንግስትላ ዛ መንግስት እዚኣ ናተይ ናትካን መንግስትያ ራእይ ዮሐንስ ምዕራፍ 5 ካርአይዎ قصة شعتم ببلي باستر منغستي كاب منغستي حدا منغستي ناب حدا منغستي نوف نسغاغرلو مسرح انت دايلنا وانجيليو انت وانجيليو كاب صلمات ناي حنت ناي صلمات منغست الله ناي برهان منغست دمالا كلته منغستات ينزلوا ايزر ابتا ناي صلمات منغستي خازلخا ወይ ድማ ኣብታ ናይ ብርሃን መንግስቲ ኢኻ ዘለኻ ስለዚ ሓደ ሰብ ካብ ዘገርም ጸልማት ናብ መንግስቲ ፍቅር ወዱ ዘእተወና ኢሉ ዘእተወ ሰብ አለ አታ ዘእተወ የገባ ሰው ካለ መንግስት እንታይ ትብል ሳኸ ኢየሱስ አንተ መንግስት ላቶ ታ መንግስት ድማ ካብዘለ ሁሉ ዓሌትን ቋንቋን ነገደን ዝኾነትያ ታ ዘንበብና ያቀዲምና ክፍል ድማ ፍጥረት ከናበዩ ናብ ኩሉ ዓሌትን ቋንቋን ንኤርትራውያን ጥራይ ዝብል ወንጌል የለን ንኢትዮጵያውያን ዝብል ወንጌል የለን ተኺኢልና ቻይናውያን ውን ክንበጽሖም ኢና አሜን ደበሉ ግዴብልኩም እንድትስራሕ ናይ መንዩ ናይ ጎይታ እዩ አሜን ዶ ስለዚህ ወደ መዝሙር ሙኻን ግን አገዳሲ እዩ ዲሳይፕልሺፕ ናይ ኢየሱስ ሳዕቢ ብዝምጭን ዘይምጭን ግዜ ብዝጥዕምን ዘይጥዕምን ግዜ ሃሊካን ከይሃለወካን መሊእልካን ከይመላአልካን ረኺብካን ሲኢንካን ዘይተቀየር ሳዕቢ ናይ ጎይታ አሜን ዶ ሓደ ነገር ክነግረኩም እዚኣ ምስ ረኸብኩዋ ንጎይታ ከገልግሎ እትብሉን እንተኸለይኩም ኣይትረኽብዋን ኢኹም ሽዑን ኣይተገልግሉን ኢኹም ከይብልካ ኢኻ ተገልግል ገዛ ምስ ገዛእኹ ከገልግለ እንተ ትብልሃል ኢኻ ትጋገላ ሽዑ ከዓ ቢልካ ክበዝሓካ እዩ ናቱ ዝኾነ ነገራት ኣለዎ ስለዚህ እግዚአብሔር ዝደለየና ዘሎ ህዝቢ አኪብና ክንነብር አይደለም እዚኦም አብዘለኹም ሙሉእ ስልጠና ወሲድኩም ተማሂርኩም ተጠሚቅኩም ክትላአኹ እዩ ኣብ ልቢ አምላኽ ዘሎ ሐሳብ ሰንበት እንተመጺኻ በቃ አይትረሳዕዮ ንሱ ጥራይ አይኮነን ተመልእኽቲ ጽቡቅ እዩ ኩሉ ግዜ ሰንበት ከይተብክሩ ሰንበት ከዓ እኹል አይኮነን ይሉና ከይትብሉ ንመታን ሰንበት ምምጻኩም ጽቡቅ እዩ ግን ካብኡ ዝሐለፈ ዕዮ ተልእኾለና ሚሽን ኣለና አሜን ደብሩኻተይ ክንከይድ ኣለና ኣብዚ ኢልዎም ንደቂ እስራኤል እኮ ኣብዚ ኸረን እዚ ምዛር ይኣኽለኩም ኢልዎም ደቂ እስራኤል ከምኡ ይብሎም ነይሩ ኢልና ብዙሕ ግዜ ሰቢኽና ኣለና ንሕና ኣብ ክንደይ ከረን ዘይዞርና ክንደይ ከረን ኮለል ዘይበልና نعناون أب حدا نجار زورنا زبلة يقلبت بيسوس طب يتبين الله زيد حنو شبات يتبين الله شيءول أفاخ في تاتبلا ناتين ناتكم من ترانتايو مخاد ممهار مخان يدلينا زخيد
ወደ መዝሙር ዝኾነ ዝተማህረ ዝተጠመቀ ተዘይ ተጠሚቃ ሓደ ስቴፕ ተሪፉካ ኣሎ ተዘይ ተማሂርካ ሓደ ስቴፕ ተሪፉካ ኣሎ ቤተ ክርስቲያን ኣብዚ እዋን እዚ ትሽገረሉ መንገዲ ኩሉ ሰብ ካብኣይ ጀሚርኩም ኩሉ ሰብ ክንእክቦ ስለንደሊ ምልአለይ ተኣከበለይ ስለንፈቱ ኣነ ንስኻትኩምን ኩሉ ሰብ ክንእክቦ ስለንደሊ ወደ መዝሙር ዝኾነን ዘይኮነን ስለንእክብ ቤተ ክርስቲያን ነዊሕ መንገዲ ክትከይድ ኣይከኣለትን ጠጠው ረዓባ ጠጠው ከምዚ ዘይትኾን ጠጠው ወደ መዝሙር ክንገብሮም ክንክእል ኣለና ሰባት ብቓል ኣምላኽ ዝተሰርሑ ክኾኑ ኣለዎም ንቓል ኣምላኽ ህይወቶም ዝሃቡ ክኾኑ ኣለዎም መስዋዕቲ ንምኽፋል ድልዋት ክኾኑ ኣለዎም ገንዘቦም ህይወቶም ንርእሶምን ህይወቶምን ከም ክብርቲ ከይረኣዩ ዝስውኡ ሰባት ክኾኑ ኣለዎም ዲናይ ዝገብሩ ሰባት መስቀሎም ኣብ ፅባሕ ዘልዕሉ ሰባት ክኾኑ ኣለዎም መከራ መፂኒ ኢሎ ኢሉ ገዲፍካ ዝኸይድ ገለ ኮይነ ኢሉ ኢሉካ ገዲፍካ ዝኸይድ ዘይኮነስ መስዋዕቲ ዝኸፍል ኣሜን ዶ ዝኾነ ይኹን እምበር ኣነ ሳዕቢ እየ ዝብል ዝተፈጥረ ይፈጠር እምበር ነዚ ጎይታ እዚ ብሂወት ከለኹ ከኽብሮ እየ ዝብል ሞት ንዓይ ረብሓ እዩ ዝብል ብሂወት እንተለና እንተሞትና ከኽብሮ እየ ዝብል ሰብ ከነፍርኽ እንከላለን ወደ መዝሙር ዝኾነ ሰብ ከነፍርኽ እንከላለን ድሕት ኢሉ ዝመሃር ሰብ ከነፍርኽ እንከላለን ኣነ ንስኻትኩም ስለዚ ኪዱ ንኹሎም ኣሕዛብ ብስም ኣብ ወልድ መንፈስ ቅዱስ እናጠመቅኩም ዝኣዘዝኩኹም ኩሉ ክሕልው ዝሕልው ክኸውን ኣለዎ እናመሃርኩም ደቀ መዛሙርተይ ግበርዎም ኣነ ድማ ክሳዕ መወዳእታ ዓለም ኩሉ መዓልቲ ምሳኻትኩም እየ ጎይታ ምስኡ ክኸውን ዝደሊ ሰብ ኣሎ ጎይታ ምስኡ ክኸውን خير على الواتساب ጸልማት ዋላ እንተ ኮይኑ ጎይታ ምሳይ ዝብል ብሩባ ድናመት እኮ አተኸድኩ ክፉ አይፈርህን እግዚአብሔር ምሳዩ ዝብል እግዚአብሔር ምሳዩ እግዚአብሔር ረዳይዩ ሰብከ ታይ ክገብረኒዩ ታይ ገብረካ ሰብ እንተ ኽኢሉ ዝገብራኽ ነገረኩም ተኽኢሉ ወረቀት ጽሒፉ ኣብዚ ጥቃዓለይ እሞ ኣነ ስለ ዘይርዮ ብዛዕባይ እንዳኸድኩ ከለኹ ይዛረብ እዚኦም ኩሎም ይርኢዎ ግን ሰብ እንታይ ኣነ ስለ ዘይርዮ ኣምላኽ እንዲ ምሳይ ዘሎ ታይ ዘርእለኒ ታይ ዘጠምታለኒ ናብቲ ሰብ ኣብዚ ብድሕረይ ዝጽሓፎ እንታይ ዘጠምታለኒ ጎይታ እኮ እዩ ምሳይ ኣታ ኢየሱስ ምሳዩ عبود يلون تسحف الله يسي نسخهم كلهم طريقه هذا صعب يجي كلهم طريقه جن قوي تخري إن خلوا خاب السماي وانجيل من قصة أملاخ زبسر شب كري خلوا إجزابير كاب السماي مسؤول الله إجزابير مسؤول زخنا السبي إجزابير مسؤول زخون السب ناي وانجيل السبي لذا أبز عمت at least one أمين ده حدا حبن ولا حدا بجخا حدا ولا كاب كله حجوس زبالة حجوس سب كده حنكر ليه أب سماي حجوس زخون ماسي أنتي حتياتنيا نفسي أبز مدريزي كتن الصح قلاسي أب سماي انتي خوني له أب حجوس خون من يمكن حجوسه أو زلوا ملائختي كبروا يحزو
اتناي مدحان مستير كون عوم يتقلت اللو من حكي حرري لهم محليكم نحنا مدحان أملاخ زرقنا شبات كمي زي كبد الناس مدحان أملاخ زت عامنا كوينا أملاخ سي هيوتنا زغيروا شبات كوينا لازم كتكيد سي يقبأ كايو وده مزبور كساعز قان كات كيد لك كتكيد لك كوفلو ري الومي لذلك مزامرتو أب يوحنا أب جبر هاريات معرف حدا تقصي شو ما أنت يلوم حيله يتقبلكم كبير سالم كي توت يلوم هذا جنيا يو مالتي حيل مستقبلكم كأ وفي مبالي له يا ما حوي أنت مبالي له عجبي مش وفي مبالي له حيل مستقبل كأ وفي مبالي له عجب بس كعجب بالولد عجب كريستيان كوف إلى الله كوف تبق كوف أبهلا زدلدلة كوف أبهلا بيت كريستيان كوف إلى الله تخيل أنت تكبر أتا باستر سكاسابي توبيا باستر أينو بركادا بجاك أبا تو باوزر له champion generation لا أخوان بللنا أتبل يمتو يمتو زعينتو نام منغستو زمتوس يمتو ودا كالغاري زمتو خمتو اي زي كونس زي متو خنا مصي እግዚአብሔር ደለና زي متو لو دقاس زي بلو نفسهم تحللو سلام زي بلو اتامني خبز زوصاني زبلو اتي سنايسي منيو زرئنا زبلو بزحات النايز سأنو الله إذن سقط عم كايز الله وانجيل تقبل كايز الله حقوس سلام زي بلهم سبات بزحاتي طعم ده زي سكت طعمي تبلو زي رخيم كايز الله طعم ده طعم ديو عاويلكم أجهم طعمي طعم عيس كاي تنبر أي بكاني بزح جزي حبشة نايم من قد شاكسس ترخيبو خالو تاي نغرو مني يزبال حكي حو خالف الله يدلني يزبال سمعهم اللهم دعوه بزحت اولا منقد طير هذه نغر قاتل يبلغا ازت عم كاي زلخا نخالوت كتنغرلو متاني زت عام كولن يلكا እግዚአብሔር ሰናይ مخانو طعامون رأيون يزبل እግዚአብሔር ሰናይ مخانو طعيم كاري خاص نعخا طراي توم زماد كاخي حراي توم بيتسب كاخي توم عليت كاخي توم زيد حنوخي اتا እግዚአብሔር ሰናይ مدحان كنغركم مدحان اب افكا زي كونه زلوس او وشتخا ترخبو ነገር እዩ دحين كادي خانت الكايم نشبات كمي غير يفلط حقي يقولوا حقي دحين كادو مو غويدان من تاي بيتو كدحننا مسخا دحين كادو كمي غير يفلط اب سماي مسكر كيز فلط بزعبا مدحنا يبل انا كن كمز دحنكو فلط ايه كاب صلمات ناب هيوت كم تساغركو يفلط ايه كام منغست صلمات ناب منغست فقر ودو يلو قولسي زأتونا كنا أتو إنا زي كونس already أبت منجست أتينا لنا أبت منجست زأتو سبالو سكب بقللتان تقعيتن زدحانة بقللتا بتقعيت ودا مزمور حلافنتو بزحيو كم ودا مزمور دم حلافنتنا خنواتا يقبالنا يو مخليت تواهيبنا له أي تقبر روت مخليتك اتعيو بزحيو اتسراح بزحيو بسلنا يتسينا هنصلينا هاليلويا نفسي حبني الله هنصلينا نفسات حبني بلو هاليلويا نباولوس دما
كم زيلوا بقبر حواريات معرف 10 شمونته ወንጌል ክነገር ኮለና ተጻብኦ ክህልዎ ይኽእል እዩ ተቃውሞ ክህልዎ ይኽእል እዩ ግን ስቕ ክንብል እግዚአብሔር አይደለየናኒ አሜን ዶ ፓስተር ታ ሞባይል ሀበን እስከ አባ قلتي فخر خبا متى ወንጌል ንዛምን ዘበለ ኃይለ አምላኽ ንምድሓኒ ንወንጌል ኢኻ ተጻዊዕካ በልዎ ነጥኹም ዘሎ ንስኻ ናይ ወንጌል መልእኽተኛ ኢኻ በልዎ ንስኻ ካብ ጸልማት ዘለው ናብ ብርሃን ከተምጽእ ተጸዋዕካ ኢኻ በልዎ አምባሳደር ኢኻ በልዎ ሚሽነሪ ኢኻ በልዎ አሜን ዶ አነ እስከ ሚሽነሪ እዝብል አለብዚ I am a missionary hallelujah ولا الحساب سنتاي بالمسيلكم دحن ولا زنت تعرفوني ابدغ سراح لني ازبلاله ابدغ بزح سراح يزلو I am a missionary አሜን ዶ ሚሽነሪ ዝብል ልቢ ክህልወና አለው ገንዘብ ክትአሪ አይኮን ካን ዘለኻ ህዝብ እግዚአብሔር ገንዘብ ክናአሪ አይመጣናል ተላይኽና አይና አምላኽ ለይኹና አይና መጽና ከኢትዮጵያ የመጣን ከአፍሪካ የመጣን ከተለያዩ ስፍራ የመጣን እዚህ ከተማ ላይ እንደ ሚሽነሪ እንደሆነን አምነን መንቀሳቀስ አለብን አሜን ፓስተር ነህ አይደለ አገልጋይ ነህ አቃለው አይደለም ኢትዮጵያ ኬንያ ነበር ኦኬ አቃለው ነኝ እንዴት እንደማያውቅህ ነግርሃለሁ በደንብ እህትላ እዚህ እህት አለች ሐፍተኻላ እህትሽ አለ እዚህ እኔ በደንብ ስለማይችል ነው እህት አለሽ ወይ እዚህ ከተማ ባለ ትዳር ነህ ወይ አይደለም አግብተህ ነበር ተላይታል እግዚአብሔር ግን መንገድህ ያቀናል አሜን በል እኔ እግዚአብሔር እንዳለኝ ነው እግዚአብሔር ትዳርህ ይፈውሳል እግዚአብሔር ትዳርህ ይፈውሳል ይችላል አይችልም ልብናርጎ አይዞህ እግዚአብሔር ለበረከት ያርጋል እዚህ ምድር ላይ እሺ አሜን በል እንጂ ልብናርጎ አሜን ብያለሁ አልጮህም ምክንያቱም